بلوچ زالبول ءِ ارزشت۔ نبشتہ کار اندلیب گچکی۔ دنیا ءِ تہا مدام زورآور ءُ نزور ءِ نیاما کش ءُ چیل بوتگ ءُ اے کش ءُ چیل انگت برجاہ اِنت، جتا جتائیں دروشما، ءُ ہمے کش ءُ چیلانی سوب ءَ انساناں پہ وتی سیاسی ءُ چاگردی گل جوڑ کتگ اَنت، دانکہ آہانی حق پہازگ بہ بنت ءُ کسے آیانی حق جنی ءَ کت مہ کنت۔ اگاں کنت ہم، گڑا آ ایشی ءِ سزا ءَ بہ گندیت۔ پہ وتی لہتیں حقانی پہازگ ءِ ہاترا انسان وتی لہتیں ابرمی آزاتی ءَ چہ دستکش بوتگ۔ بلے زور ءُ نزوری ءِ میانجی ءَ کش ءُ چیل برجاہ، پہ ادارہانی جوڑ بوگ ءَ پد ہم ہلاس نہ بوتگ، بلکیں پدا صنف ءِ حساب ءَ کہ مردین جسمانی صورت ءَ زورتر بوتگ اچ زالبول ءَ، گڑا آئی ءَ درائیں آسراتی پہ وتا، پہ زالبول ءَ بزگی ءُ گلامی اشتگ۔ 18می کرن ءَ چہ بگوش کہ دنیا ءِ تہا زالبولاں وتی حقانی پچ گرگ ءُ مردین آدمانی برابری ءَ آہگ ءِ جہد بنا کت۔ نیوزی لینڈ اولی استان بیت کہ آ زالبولاں سیاست ءِ تہا آہگ ءِ بزاں ووٹ دیگ ءِ حق دنت۔ ایشی ءَ پد برطانیہ ءِ تہا زالبول وتی حقانی پہازگ ءِ ہاترا چست بنت، بلکیں آ اے درگت ءَ بازیں سکی ءُ بزگی ءِ آماچ ہم بنت۔ ما گندیں کہ عرب وتا دگنیا ءِ تہا درستاں گیش تہذیب یافتہ گوشنت، بلے اسلام ءَ چہ پیش آیانی کرا زالبول نہ ایوکا شرم ءُ لج ءِ گپ بوتگ، بلکیں آہانی تہا گیشتراں زالبول کسان عمری ءَ زندگ ءَ کل کتگ ءُ کشتگ اَنت۔ ہندوانی کرا زالبول ءَ وتا جتائیں بستار نہ بوتگ ءُ انگت ہم اے چیز است۔ باز جاگہاں زالبول ءِ وہدے مرد مرتگ، گڑا آ زالبول ءِ درور یک زندگیں مردگے ءَ بوتگ۔ مرد ءِ مرگ ءَ گوں اچ آئی ءَ درائیں وشی پچ گرگ بوتگ اَنت ءُ انگت ہم گیشتر راجانی تہا جہیز یک انچیں لعنتے کہ اچ ایشی ءِ سوب ءَ یک لوگے ءَ زالبولے ءِ ودی بوگ یک قیامتے ءَ کم نہ اِنت۔ گپ وہدے زالبول ءِ وہدے ارزشت ءُ شرپ ءِ کیت، گڑا ما پہ پہر گوشت کنیں کہ دگنیا ءِ تہا تقریباً اولی راج بلوچ اِنت کہ آئی ءِ تہا زالبولاں پہ وت حق پچ نہ گپتگ، چیا کہ پچ گرگ المی نہ بوتگ۔ لوٹ ہما چیزے کنگ بیت کہ آ چیز دسترس ءَ مہ بیت، آ چیزے لوٹ کنگ نہ بیت کہ آ دست ءَ بہ بیت۔ بلے اے ہم راستے کہ 100 درسد حق بلوچ زالبول ءَ ہم نہ رستگ، بلے اے دگہ راجانی حساب ءَ بلوچ زالبول باز پیسر ءُ گیشتر حقانی واہند بوتگ۔ بلوچ راج ءِ تہا راستے کہ مردین آدم لوگ ءِ مستر ءُ کماش بوتگ ءُ انگت ہم کماش اِنت۔ بزاں چہ پدرسری اے نظام بلوچ راج ءِ تہا ہم است، بلے اے پدرسری نظام یک ترندیں نظامے نہ اِنت، بلکیں زالبول ءِ رضا ءُ منشا اچ مردین مستر ءُ کماش کتگ۔ آ اے گپ ہم نہ اِنت کہ 100 درسد بلوچ زالبول آزات بوتگ اَنت، بلکیں بلوچ جنین چک ہم لہتیں جاہاں آزاتی دیگ نہ بوتگ۔ مستریں درور آئی ءِ سانگیگ اِنت کہ جنین چک وتی سور ءِ کہ زند ءِ مستریں پیسلہ، ایشی ءِ مستری آئی ءَ نہ بوتگ ءُ انگت ہم باز جاہاں نیست۔ اے وڑیں دودانی تہا بدلی آرگ ءُ جہد پکار اِنت۔ غفور شاد وتی بلوچی وانگی کتاب شہدیں بلوچی، تاکدیم 73 ءَ یک شعرے نبشتہ کنت ءُ اے شعر ءِ پژدر ءَ ما گوشت کنیں، اگاں مئے دودانی بہرے بوتیں، گڑا سازین ءَ پہ چاکر ءِ ہاترا ہانی دگہ چون گوشت کہ جنک تو منی سوجاناں بگر شری ءِ سرا، بل مرید ءَ تو بگر میریں چاکر ءَ، راج ءِ سردار ءُ 40,000 پوج ءِ کنگر ءَ۔ اچ ایشی ءَ ہم زانگ بیت کہ سجہیں بلوچ جنک اچ اے حق ءَ زبھر نہ بوتگ اَنت۔ یک سوچے کہ بلوچ زالبول ءِ کار پیسرا پس چارینی ءُ چک ءِ رودینگ بوتگ، مرچی ءُ باندا بلوچ زالبول وانندہ اِنت، بلے مرچی ہم دراہ وانندہ نہ اَنت۔ آ وہدا کہ بلوچ زالبول وانندہ نہ بوتگ، آ وہدا وانگی آسراتی ہم نہ بوتگ۔ اسکول، کالج، یونیورسٹی آ وہداں بلوچ ءَ کجا بوتگ؟ اے وَ راستے کہ بلوچانی مستریں کار ءُ روزگار دلوت ءِ دارگ بوتگ، چیا کہ آ وہداں کٹ ءُ کمائی ہمے بوتگ ءُ ہر کس ءَ کہ گیش ءَ گیش دلوت بوتگ ءُ مالدار زانگ بوتگ۔ ءُ چک ءِ رودینگ نہ ایوکا آ وہدا یک بلوچ زالبولے ءِ کار بوتگ، بلکیں انوں ہم بلوچ زالبول وتی چکاں رودینیت و یک بلوچ ماتے وتی چکانی رودینگا چہ وشتریں و شتریں وشی دگہ ہچ وشی ءِ تہا نہ ماریت۔ لیلو مئے لبزانک ءِ یک بہرے۔ اے بلوچ زالبول وتی چکاں واپینگ و تاہیر بکشگ ءِ ہاترا گوشنتش۔ بلوچ زالبول ءَ مدام پیش داشتگ کہ ہر تہر ءِ تہا دیمروئی کتگ۔ بلوچ راج ءِ تہا عزت، شرپ، حقانی ہچ وڑیں تپاوتے مردین بوگ و جنین بوگ ءِ واستہ نیست۔ دگہ گپے اے ودی بوتگ کہ بلوچ وتی زالبولاں چیر دینت، پردگ ءِ تہا کننت۔ چوناہا بلوچ زالبول ءِ پوشاک ءِ وڑ و پیم انچیں وڑے آہاں کہ آ وت یک پردگے و ایشی ءِ سرا دگہ پردگے المی بوتگ و نہ انت۔ بلے انچو کہ کسے بلوچ ءِ پوشاک ءَ بہ بیت، حمل کلمتی وتی زالبولانی ستاہ ءَ اے وڑ کنت۔ منا وتی کاٹ کمار چمیں دوست باں، پشک شلوار و سریگ و سر چادراں۔ اے انوں کسے اگاں نقاب ءَ بیت، اے ملا ازم یا بگوش اسلام ءِ سوب ءَ، ناں کہ بلوچ دودانی سوب ءَ۔ اگاں بلوچ ءَ وتی زالبول چیر داتیں، گڑا دادشاہ گوں وتی سپاہ ءَ وتی گہار ءَ چون گوں وت جنگ ءَ برت؟ زالبول کہ صد نقاب ءِ تہا بوتیں، گڑا مست توکلی عاشق نہ بوتگ ات، وتی دوستدار ءِ حسن ءِ بندیگ نہ بوتگ ات۔ اے نہ انت کہ من یک بلوچے آں یا کسے بلوچے، گڑا آ زالبول ءَ ہچ وڑیں جنجال پر نیست۔ بلے اے جنجال بلوچ بوگ ءِ سوب ءَ نہ انت، ناں کہ اے جنجال منی دود و رسمانی سوب ءَ انت۔ انوں اگاں یک مردینے یک زالبولے ءَ بد و رد کنت یا آئی ءِ راہ ءَ اڈنڈ پیداک کنت، گڑا چے آ اے بگوشیت کہ بلوچ راج منی گوما اے وڑ کنگا انت؟ اناں، بلکیں آ زانت کہ راج نہ ایوکا یک فردے یا چندے مردم۔ پناہ بلوچ و محمد افضل بلوچ زالبول ءِ ارزشت ءِ سرا وتی ریسرچ پیپرے ءِ تہا اے وڑیں بازیں شیرزالانی نام ءَ دیما کاراں کہ آیاں سیاست، لبزانک بلکیں زند ءِ ہمک پڑا وتی کرد پیلو کتگ۔ اگاں بلوچ ءَ زالبول اچ وت کمتر بزانتیں، گڑا خان آف قلات بازیں جنگے ءَ پروش ورگ ءَ پد وتی گہار ءَ کمان نہ دنت۔ بلوچ زالبول ءِ کار بس پس چارینی بوتگ، گڑا بی بی مریم کئے بوتگ؟ بی بی روزاتون حاکم مکران، ملک دینار گچکی ءِ لوگ بانک ءِ کار چی بوتگ؟ آ بازیں قبائلی جنگانی سروکی ءَ کنت و وتی لوگ ءِ واجہ ءِ ہمکوپگی ءَ کنت۔ بیبو کئے بوتگ؟ بی بی بانو کئے بوتگ؟ چاگولی کئے بوتگ؟ اشانی کار چی بوتگ؟ میر چاکر اعظم ءِ گہار بی بی بانڑی ءِ کرد ءَ سرپد ئے؟ آ بلوچانی نیمگ ءَ دہلی ءِ جنگ ءِ سربراہی ءَ کنت و سوبین بیت۔ من گوشاں مئے کار ایوکا پس چارینی نہ بوتہ و ہاں راستے کہ یک راجے ءِ سجہیں مردم سیاستکار یا لبزانکار و نہ باں۔ انسانی سوچ و پگر و تربیت انچو کہ انوں کار داریت، آ وہد ءَ ہم ہمے وڑا کارے داشتگ۔ ادب بیت کہ سیاست، بلوچ زالبول ہچبر و ہچ وڑا پشتا نہ بوتگ۔ بانل دشتیاری، رابعہ خضداری، سیمک، ہانی، دگہ بازیں نام اے کئے بوتگاں؟ و ادب ءِ تہا آ جاگہ و ارزشتے ایشاں پہ وت ایر کتگ وتی بود ءِ سوب ءَ۔ و یکے ءَ جست کتگ ات کہ وہدے تو گوشئے مالی جاور ءِ نگیگی ءِ سوب ءَ پرچا پت وتی بچکیں چکاں دیما بارت، پہ وانینگ ءِ ہاترا جنکاں نہ بارت، گڑا اے گپ ءِ پسو ہم من گوشاں کہ اے انوگیں جاورانی پیدا کتگیناں۔ اے چیزے سوب ہم بلوچ زالبول بوگ نہ انت۔ اگاں یک جاگہے مالی جیڑہ مہ بیت ہم علاقائی سوچ، جاورال، بازیں چیزے است کہ بازیں مردمے آ چہ جیڑہانی سوب ءَ وتی جنکاں نہ وانیننت۔ بلے گپ پدا ہما کیت کہ اشانی اے جیڑہ، اے ہڑ بلوچ زالبول بوگ ءِ سوب ءَ نہ انت۔ و پدا یک چیزے گیشینگی انت کہ بلوچ راج ءِ تہا ہم لہتیں انچیں کہول است، راستے کہ آ وتی زالبولاں وانینگ ءَ عیبے زاناں، بلے اے ہم جاورانی سوب ءَ، وتی جند ءِ سوچ و پگر ءِ سوب ءَ، بلوچ بوگ ءِ سوب ءَ اناں۔ و اگاں یک کہولے یا لہتیں کہولاں اے پہ وت دود جوڑ کتگاں، گڑا ایشانی تہا ہم بدلی آرگ پکار انت۔ من نہ گوشاں کہ منا اگاں وتی حق رستاں، گڑا پہ اے وڑیں زالبولاں کہ مرچی و باندا آیاں وتی حق رسگا نہ، کس کار مکن، کار کنگی انت، بلے گپ ایش انت کہ اے جیڑہ راجی جیڑہ جوڑ کنگی نہ انت۔ ہر کس ہر وڑا گہتر زانت کہ من کار کت کناں، آ کار بکنت، بلے اے نہ انت کہ وتا برز بلیکیت و وتی راجدپترا ایر بجنت۔ جست ودی بیت کہ فیمینزم مئے راج ءِ تہا چے حد ءَ داں ہست؟ گڑا منی پسو اش انت کہ فیمینزم ہما وھدا یک چاگردے ءَ ودی بیت، وھدے آ چاگرد ءِ تہا زالبول ءِ واستہ دگہ رھبند ءُ پہ مردین ءَ دگہ رھبند بہ بیت۔ بزاں کہ مردم ءَ را درائیں حق دیگ بہ بنت ءُ جنین آدم چہ حقاں زبہر بہ بیت، گڑا آ چاگرد ءِ تہا زالبول مردین ءِ برابری ءَ اوشتگ ءِ ہاترا فیمینزم ءِ لیکہ ءَ گوں دیما کیت۔ ءُ یک چاگردے اگاں جنین ءَ وتی حق مہ رساں یا اچ مردین ءَ کم حق دیگ بہ بنت، گڑا اودا فیمینزم الم چست بیت ءُ ہاں، مئے بلوچانی تہا ہم اے نہ انت کہ سرجم ءُ ہر جاگہ ہر زالبول ءَ وتی سرجمیں حق رستگ انت۔ من یک برے پدا گوشاں کہ لہتیں طبقہ است کہ زالبول اش درائیں حق نہ داتگ انت، بلے گپ پدا ہما بیت کہ اے ایشانی وتی سوچ یا جاورانی سوب ءَ، یا بگندے لہتیں جاگہاں مئے دود ہم ہمے وڑ بوتگ انت کہ اودا مردین اچ جنین ءَ گیش ارزشت دار بوتگ ءُ یک گپے دگہ یات کنگی انت کہ ہر وھد ءَ دور دیما روان بنت ءُ چاگرد ءِ تہا بدلی آہان بیت ءُ اے بدلیانی واستہ المی انت کہ ہر ہما دود اگاں تئی راجی دیمروئی یا جند ءِ دیمروئی ءِ دیما اڈنڈ بوت، آ یلہ دیگی انت۔ بچار، وھدے وانگی مزنیں ادارہانی تہا اگاں زالبولے ءِ بلیک میلنگ ءِ وڑیں اسکینڈل دیما کیت، گڑا اگاں یک پتے یا براتے اے جاورا چہ ترسیت ءُ زالبول ءَ نیلیت، گڑا اے نیلگ بلوچ بوگ ءِ سوب بوت کہ جاور بوتاں۔ گڈی ءَ ما ہمے گوشاں کہ بلوچ ءِ دودانی تہا زالبولانی واستہ ایدگہ راجانی دودانی نسبت ءَ گیشتر عزت، حق ءُ شرپ است۔ زالبول ءِ مستریں شرپ ءِ درور کجام بہ بیت کہ یک بلوچ سردارے بزاں نواب اکبر خان بگٹی یک زالبولے ءَ انساپ دیگ ءِ ہاترا ریاست ءِ گوما جنگ ءِ جارا جنت ءُ وتی جان ءَ دانکہ ندر کنت۔